السلام عليڪم ناظرين، ڪلياڻ نيوز ۾ ڀليڪار، مان آهيان نوشين ڀٽي. ناظرين، وزيراعظم شهباز شريف سپريم ڪورٽ جي فيصلي تي مشاورت لا اڄ اٽارني جنرل کي طلب ڪري ورتو آهي. وزيراعظم جي صلاحڪار ۽ پي پي اڳواڻ قمر زمان چائرا چيو آهي ته پروسيجر بل تي پارليامينٽ سرينڊر نه ڪندي ۽ عدالت جي اهڙن فيصلن سان عوام ۾ غلط تاثر پيدا ٿيندو. قمر زمان ڪائرا جو وڌيڪ چوڻ آهي ته پارليامينٽ جي خودمختياري کي ڪمزور ڪيو پيو وڃي، اهڙو عمل قبول نه ڪيو ويندو، پارليامينٽ ادارن جا اصول ٺاهي سگهي ٿو، ائين نه ٿئي جو اسان اهڙي هنڌ پهچي وڃون جتي سمورا آئيني رستا بند ٿي وڃن. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز ديده زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾. سروس موجود هي هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين ڪانٽيڪٽ رانجهن علي سومرو واٽس ايپ 0333 3707886 0333 3702516 طالب حسين 0317 1310960.